رواں سامان گراں، ما تو ادا کشنے، ما تو بھئی پارٹی۔ اچو نہیں منی جن چک خوشحالا، ما نشہ کنگے، آ وتی لوگ خوشحالا ماتے کا، ما ادا عیش کنگے۔ ارے شاباش گڑا۔ ارے بلے اے بھی خوشحال بھی وتی لوگ نا۔ بابا ما زندگی نشہ نہ کتا، من نشائی بنائے نے۔ نہ کرے نا۔ انا۔ دے پلسٹک کا گھر پہ میں رواں۔ کرا جا کدی پلسٹک۔ اشانی واسطہ پدا یک چاپے بجنے۔ اچھا، چکتے بلائیں میسج اے ڈرامہ تا مانا۔ اے ہمیں پنکارا جونز آرٹ اکیڈمی اللہ بخش حلیم گوں وتی ٹیما کہ وہدے مولانا صاحب، اے گوں وتی ٹیما کہ وہدے روگا تا، پاکستان ءِ نمائندگی کنگا تا، زمبابوے روگا تا۔ افضل ہمیشہ۔ اچھا، کمو دلگوش کر دی سنگت۔ جونز آرٹ اکیڈمی ءِ پنکار کہ آ پاکستان ءِ نمائندگی کنگ ءَ اتاں، زمبابوے ءَ یک ڈرامہ ءِ مقابلہ استا، اے جستی کراچی ءِ ایئرپورٹ ءَ ایف آئی اے ءَ روگا نشتگ واپس بوتاں۔ اے ہمے پنکار گوادر ءِ تہا ٹیلنٹ ءِ کمی نہ انت، پنکارانی کمی نہ انت۔ صرف شما چہ داد بدیتا، اشاں حوصلہ افزائی بکنتا، انشاءاللہ اے جستے شمارا ہر وہدا، ہر ٹیما، ہر جاگہ کندینت اور شمے دلانی تہا اے جاگہ کنت۔ منت وار۔ اے، شما روگا ادھر شما ختم کتا؟ بارش پا۔ ہاں؟ یا شما وانی دھرنا نشتگے تے پرجوش تے وا۔ شما چوستا ہی نہیں دگہ ڈرامہ یا دے، بروے گڑا واپس تے۔ بروے ما دگہ ڈرامہ چلائنے انشاءاللہ۔ شما چو معلوم ہے کہ زی چچو ڈرامہ چلتا ہے دا؟ کسے زا؟ چچو ڈرامہ بیتگا؟ گڑا شما نزانے دا سئے ڈرامہ چلتا زی۔ مرچی انگان چی ڈرامہ دگہ چلی۔ لیکن آ شمے کے نہیں۔ ما شمے دیما جونیئر مولانا ہدایت الرحمان ءَ توار جنگ ءَ آں، لیکن چانپے بجنتاں گوں۔ شما پدا اتکے نشتے نا؟ بنندے گڑا۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سجنا چہ پیسر ما بلوچستان ءِ کنڈ کنڈا چہ آؤکیں مہماناں وشات گوشاں، جو اے دھرنے ءَ شریک بیتگاں و وتی حق ءِ بارے ءَ اوشتاتگاں۔ مرچیگیں ما اے دھرنا، مرچیگیں نہ، بلکہ چار روچ سارگیں دھرنا، اے مئے حق ءِ بارے ءَ بیتا اور ما وتی حق ءَ قطعی بھی یل نہ دیئیں۔ تو مرچی یک رندے پدا ما پدا ہمے سلسلہ ءِ گپ جنگ لوٹیں اور اے گپ ما ملائینتگاں، اور کتگاں، سئے چار بنینتگاں، اشانی شمے دیما ما گوشاں۔ پہلا، مئے جی ٹی گیٹ۔ یک برے توپانے بیتا، جو توپانا مئے غریبانی باز نقصان بیتا۔ لاتینانی یدار پروشتگاں، لاتینانی کائک پروشتگاں اور لاتینانی لانچ پروشتگاں۔ اے دلاری ءِ پیسہ نہ، اے حرام خوری ءِ پیسہ نہ، اے نمک حرامی ءِ پیسہ نہ، اے خون پسینہ ءِ یک یک روپیہ ءِ مئے مچ کنوکیں پیسہ ایں۔ ایشاں سجین ہور کتگاں، یک کائکے گتگے، یک یدارے گتگے، بلکہ یک لانچے گتگے۔ لاتینا وتی جنے سور پروشتگاں، لاتینا وتی ماتے سور پروشتگاں، اور لاتینا وام کتا۔ لاتینا خون پسینہ یک یک روپیہ جمع کتا، اے لانچ گتگا، اے پروشتگاں۔ اور مئے جو ڈی سی اے، اے سی اے، شوم میم منحوس چیے؟ ایشاں ایشی واسطہ ہچ نہ کتا۔ ایشاں خالی وتی دلاری ءِ پیسہ لوٹا۔ ایشاں خالی وتی حرام خوری ءِ پیسہ لوٹا۔ ایشاں خالی وتی نمک حرامی ءِ پیسہ لوٹا۔ اے مئے بلوچ ذات، اے مئے بلوچ قوم۔ اے بلوچ، دومی شما بارڈر بند کتا۔ شما پتاگی بارڈر۔ شما گتا بند کتا، مئے بیارتا نہ کار واسطہ نہ لتا۔ بارڈر بند کتا شما، ٹوکن سسٹم کتا۔ ذاتی ما شما کرا ترسے، ما بھی یک بلوچیاں، ما تا قیامت تک شما کرا نہ ترساں، وتی حق ءِ بارے گپ جناں۔ شرم بکنے، شما اے دیما یک چکے گپ جنگے، شما مستری گپ جنا، شما اے کلاگ زیرتا، شما اے گلا خاموشا، آ صبر کنے، اللہ وتی مدد وت کا یک روچے۔ مئے مرچی دھرنا مولانا ہدایت الرحمان کے بلے اے مئے حق ءِ بارے جتگی۔ مولانا ہدایت الرحمان یک شریں لیڈرے۔ اور ما ایشی ءَ اے وڑ گوشاں کہ اللہ ایشی ءِ حفاظت ءَ بک، اے ہر جاگہ را اللہ ایشی ءِ حفاظت ءَ بکن۔ یک برے شما سجے بگوشتا، مولانا ہدایت الرحمان ءِ اللہ حفاظت ءَ بکا۔ شما بگوشتا آمین۔ مہربانی۔